سلام كم يتمسي كرات خطاتلتنا ناي الساعة زيناتات وش نوصان حيزة قريبا له مكتالكم عدم فلما أرستاتو لعلو حيل عمام بكل خال بدا كورونا فيروس من رحوتيهم أبهاجرنا كتر حمام كورونا فيروس زحزم زيغاتات 10 شمون تبتحيو بايتو زوبا ماكل لبدا حمام كورونا فيروس أمكتا أزوع الجنزبا وحجز أبركيتو فيروس كورونا دحرك على يكونات علم تزخفة سبا وكولا فتيرو تبهايلو أمريكان دو كوريان بقداي كفلي سراويت أمريكا سمم كتبت ما كم زخلات أميتو طالبان بقداي من لوات أسرات مس منقصة أفغانستان زت اللوق سريدو لبدا حمام كورونا فيروس نمكل خال منسترت عنا وانا وحبريتاتاتن ممرحيتاتن كقني الله انتخونا جن ببكبابيو زغصل زلو متخابن زي مفتاتن ازيو اسكافس لزخونا ترير سقومتات موساد حقاو قديتايو كابزبو مبقاس لعلوها حيل عمام مكل خال لبدا كورونا فيروس ازيس ممرحي اوتي الله ممرحي لعلوها حيل عمام مكل خال لبدا كورونا فيروس حدقنيانت حمام كورونا فيروس بمجنزاب لبدؤو ملؤ بملؤ نمكتا منقستي ارترا اقدستي واناويان ممحتات كوصين سقومتات كوصدن صنيح الله انت خونه ابتقبارز وصو ممحتات زرقه زلو تحستاتن هاقوافاتن اب قمت بمقتاون قصرن ايتم كساب لومي بز حمام زي تلقيفهم زلو زيقاتات 18 بمبصحون حانتي كابقوم نوصاي مغشا زي تقعزت اتخونتات الشقالن زلعلن يتنقص قمتات كوسدل زكبان هموت مخانو برهيو سلازي دما منغستي ارترا از السعب ترير سقمتي يوسد الله بز مسرت از السعب كاب صباح حموس كلت ميازا كلت شحن عسران ساعة شدشت نقوها جميرو نسلست صومن زصنع ممرحي أويج الله حدا كل سب أبيتو كف كبل يقدد ازي نتم كون زفاب زيك اللي معتاون أقلقلتاون دحنتاون عمامات زصمدو أي ملكتن كلتا كاب نفسه وكت سدرابيت معالتاوي مقبن مقزاء وي نهوصص حكمناوي أقلقلوت انت بزحة كلت سبات حنصاب نمعالتك وصو يفكر اللهم سلسته كله نقداو تكالات عصو كوينو كصنحيو بتمساسالي أبستفر لي كبابتات هاقرنا زلو سومناوي عداقاتات دويلو كصنحيو مسقربن مسرح مقبن استأساسورو تكالات دكوانات فرنوتات عداقاتات اخلنا حملتن فرتاتن كم اون فارماستاتن بانكتاتن جن اقل قلت مهاب كغص اليوم الزم تكالات زياتهم كساب ساعات شمون تمشت راي كفوتاتي صنحو 4 كل تكالات منقستي كاب اقداسن كونزف زي كالن لمعتاوي أقلقلتاون دحنتاون ودبات وصاي زوتور سرحون زهوبا كالي أقلقلتاتن دو كبليو زبزحو سرحتنيتات منقستي أبيتهم يصنحو 5 ناي ولقي ناشتو مخاين بزي كاتن نفولي سرح فقاد زتوهبن دو كبلاين ناي صعنت مخاين جن سرحن كقصلاين 6 كاندي أفريتن أقلقلت وهابتن تكالات مسنع حرشة ومسرح هنسا أقلقلتنا يتعنت مقوعزيا وزته سرحهم كوص اليوم 7 أب قطر أب محرسن مفرايت ريتن كالي أقدا سلمعتا وسرحن استوافر زيقاتات سرحهم كوص اليوم 8 ملؤنت قبارنا يزم محزن مرققاز أبرزتي نفس وكف زيغان سدرابيتن زقبروا نفس قطعات زباو من محضارات حيلتات بوليسن ساتتان كم اون بب كبابيو زقوما ناي نبرت كوميتات طبق مكتتال كقبريهم
ነዚ መምርሒ እዚ ዝጥሕሱ ዜጋታት ድማ ሕጋዊ ስጉምቲ ክውሰደሎም እዩ። 9 ኣብ ኩሉ ዝፍቀድ ስራሕን ምንቅስቓስን እቲ ዝግባእ ምፍንታትን ካልእ ብሚኒስትሪ ጥዕና እተሓበረ ቅፅዕታትን ንምትግባር ግዴታ ስለ ዝኾነ ዝምልከቶም ትካላት ሰራሕተኛታትን ተገልገልትን ብጥብቂ ክኽተልዎ ኣለዎም። 10 ብመሰረት እዚ መምርሒ እዚ ንኽንቀሳቐሱን ክነጥፉን ዝፍቀደሎም ሰባት ብዝምልከቶም ኣካላት መንግስቲ ወረቐት ፍቓድ ይወሃቦም። 11 እዚ መምርሒ እዚ ንኹሎም ቅድሚ ሕጂ ዝወፁ መምርሕታት ይምልእን ይትክእን። 12 እዚ መምርሒ እዚ ወሰንቲ ዝኾኑ ልምዓታውን ኣገልግሎታውን መደባት ከም ዝቕፅሉ ዘውሕስ እኳ እንተኾነ ተወሲዱ ዘሎ ስጉምቲ ተሪርን ንመነባብሮ ዜጋታት ዝጸሉን እዩ። ኣብ ቅድሜና ከም ሃገርን ህዝብን ኣንጸላልዩን ዘሎ ከቢድ ሓደጋ ግን ከም ቀደምና ብሓያል ምጽማምን ሓድሕዳዊ ምትሕልላይን ምድግጋፍን ጥራይ ክንሰግሮ ስለ ንኽእል ኩላትና ነዚ ኣገዳሲ እዋናዊ መምርሒ ብንቕሓትን ብጥብቅን ነተግብሮ። ዓወትን ሓፋሽ ላዕለዋይ ሓይሊ ዕማም ምክልኻል ሕማም ኮሮና ቫይረስ 1 ሚያዝያ 2020 ኣብዚ ዝሓለፈ 2 መዓልትታት ኣብ ሃገራዊ ላቦራቶሪ ጥዕና መርመራ ካብ ዝተገብረሎም ዜጋታት 3 ሕማም ኮሮና ቫይረስ ተረኺብዎም ኣሎ። 2 ካብኦም ሓደ 32 ዓመት ዝዕድሚ ወዲ ተባዕታይ ካልኣይቲ ድማ 52 ዓመት ዝዕድሚያ ጓል ኣንስተይቲ ክልተኦም ካብ ደገ ዝመፁ ክኾኑ ከለዉ እታ ሳልሰይቲ ካብ ደገ ካብ ዝመፀት ኣድያ እቲ ሕማም ዝለገባ ኣብ ሃገር ዝፀንሐት ጓል 13 ዓመት ቆልዓ እያ። ነዞም 3 ደሚርካ ቁጥሪ ናይ ኣብ ኤርትራ ዝርከቡ ኮሮና ቫይረስ ዝሓዞም ዜጋታት ናብ 18 በፂሕሎ። ኩሎም ቶም ሕሙማት ዘድሊ ክንክን ይግበረሎም ከም ዘሎ ሚኒስትሪ ጥዕና ሓቢሩ። ኣባላት ባይቶ ዞባ ማእከል ለበዳ ሕማም ኮሮና ቫይረስ ንምምካት ኣብ ዝግበር ዘሎ ፃዕሪ ዝውዕል ነናይ ወርሒ ደሞዞም ብጠቕላላ 62400 ናቕፋ በርኪቶም። ኣቦ ወንበር ባይቶ ኣቶ ኣብርሃም ሰመረ ሎሚ 1 ሚያዝያ ነይሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣብዚ ለበዳ ሕማም ኮሮና ቫይረስ ንዓለምና ከቢድ ስጋኣት ኮይኑሉ ዘሎ እዋን እቲ ንምምካቱ ዝግበር ዘሎ ፃዕሪ ንመንግስትን ሚኒስትሪ ጥዕናን ጥራይ ዘይኮነ ንመላእ ሕብረተሰብ ከም ዝምልከት ብምጥቃስ ኣባላት ባይቶ ከም ወከልቲ ህዝቢ መጠን ሓላፍነቶም ከልዕሉ ስለ ዝግባእ ነቲ ተበግሶ ከም ዝወሰዱ ገሊጹ። ባይቶ ዞባ ማእከል 52 ኣባላት ኣለዎ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሓለፍቲ ጨናፍርን መራሕቲ ጉጅለታትን ህግደፍ ንእዞባት ሰንበል ኣስታት 7000 ናቕፋ ዝዋግኡ 40 ካርቶን ሳሙና በርኪቶም። ኣብ ዞባ ደቡብ ቀይሕ ባሕሪ ለበዳ ሕማም ኮሮና ቫይረስ ንምክልኻል ብውህደት ሕብረተሰብን ኣካላት መንግስትን ፃዕርታት ይካየድ ከም ዘሎ ሜዲካል ዳይሬክተር ወተሃደራዊ ሆስፒታል ዓሰብ ዶክተር ዮሴፍ ስዩም ሓቢሩ። ነይሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ ዶክተር ዮሴፍ እቲ ዞባ ብባሕርን መሬትን ምስ 3 ሃገራት ስለ ዝዳወብ ካብን ናብን እንቅስቃስ ንምግታእ ኣቐዲሙ ብዝተዋሃበ መምርሒ መሰረት ኩሎም ኣፍ ደገታት ተለልዮም ፅዑቕ ምክትታል ይግበረሎም ከም ዘሎ ገሊፆም። እቲ ዕማም ነቶም ሓላፍነት ወሲዶም ዝነጥፉ ዘለዉ ኣካላት ጥራይ ዝምልከት ከም ዘይኮነ ዝሓበረ ዶክተር ዮሴፍ ኩሎም ኣካላት ሕብረተሰብን መንግስትን ኣብ ትግባረ ዝወፁ መምርሒታትን ምልዋጥ ሓበሬታን ዕቱባት ክኾኑ ፀዊዑ። ሕማም ኮሮና ቫይረስ ብኣጋ እንተዘይተኸላኺልካዮ ምስ ሳዕረረ ክትገጦ ከቢድ ዋጋ ዘኽፍል ምዃኑ ዝሓበረ ዶክተር ዮሴፍ ህዝቢ ንነብሱ ክጥንቀቕ ከምኡውን ብዘይካ ብማዕከና ዜና ውሽጢ ሃገር ንዝውሃብ ሓበሬታ ንዘይተረጋገፀ ሓበሬታን ቤላቤላውን ኣድህቦ ከሂቦ ተላብዩ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣባላት ውዳበ ጨንፈር ሰራሕተኛታት መንስያት ከተማ ዓሰብ ብዝወሰድዎ ተበግሶ ካብ ሰብ ፀጋን ዝኣከቦ ናውቲ ፅሬት ንፅጉማት ወገናት ኣረኪቦም። ኣብ ከተማ ዓዲ ቀይሕ ምምሕዳር ንዞባ ምስ ኣሃዱ ንግድን ቤት ፅሕፈት ሕግን ስርዓትን ተዋሂዶም ብዝገበሮ ምክትታል ኣብ መሰረታውያን ሃለኽቲ ነገራት ዘይሕጋዊ ወሰኽ ዋጋታት ብምግባር ክሸጡን ንብረት ክሓቡን ዝተረኽቡ 76 ነጋዶ ተቐፂዖም። ሓላፊት ሕግን ስርዓትን ንዞባ ዓዲ ቀይሕ ወይዘሮ ገብርኤላ ይትባረኽ ነይሪና ብዝሃቦቶ ሓበሬታ እቶም ንኹነታት ለበዳ ሕማም ኮሮና ቫይረስ ምክንያት ብምግባር ዘይሕጋዊ ወሰኽ ዋጋታት ብምግባር ክሸጡ ዝተረኽቡ ነጋዶ ካብ 3000 ክሳብ 15000 ናቕፋ መቕፃዕቲ ከም ተበየነሎም ኣፍሊጣ። እቲ ስጉምቲ ከም ክብደት ናይቲ ገበን ክሳብ ምዕሻግን ምስራስ ፍቓድ ንግድን ከም ዝቕፅል ዝሓበረት ወይዘሮ ገብርኤላ ካብ ድኳኖም ናብ መኻዚኖታት ከጋዓዙ ዝተረኽቡ መኻዚኖታቶም ክዕሸግ ከም ዝተወሰነ ገሊፃ።
እቶም ነጋዶ ዘይሕጋዊ ወሰኽ ዋጋታት ዝገበሩሉ ሃለኽቲ ዘይቲ፣ ጥረታት፣ ሽኮር፣ እኽሊ፣ ፊኖን በርበረን የጠቃልል። ሚኒስትሪ ንግድን ኢንዱስትሪን ምስ ክስተት ሕማም ኮሮና ቫይረስ ኣብ ገለ ከተማታት ሃገርና ንዝተረኣየ ዘይምኽኑይን ሕልና ዝጎደሎን ወሰኽ ዋጋታት ሃለኽቲ ደው ንምባል ብ21 መጋቢት መግለፂ ምውፅኡ ይዝከር። እቲ ሚኒስትሪ ኣብ መግለፂኡ እቲ ብዘይ ሓላፍነታውያን ነጋዶ ዝረአ ዘሎ ተግባር ብሕጊ ዘሕትት ብስነ ምግባር ድማ ነውሪ ምዃኑ ብምጥቃስ ካብቲ ብ20 ለካቲት 2020 ዝነበረ ዋጋታት ወሲኹ ኣብ ልዕሊ ዝሸጠ ኣቑሑ ክሓብእ ዝተረኽበ ወይ ከም ዘለዎ ከለዎ የለን ዝበለ بمسرت أواد زي كونو عسرارح نقري قصري 125 زبار 2002 كساب موراس أقحن مسراز فقاد نقدن زرقح كبير حقا وسقمتك وصودهم خانو حبيرو نيرو كبرات خطات التناز قصل زيناتات هقرات وصايو مسانات صنحو حمام كورونا فيروس دحر خلاي كينات عالم تزغفه سباو قلولاو زفتره كوينو كم زلو ودب حبرات هقرات افليتوم اتودب نز حبره بدرجه عالم بتحمام نايز موت سبات قصري ناب علي 45 شح نايستلفو دمان علي 900 شح دحر معراقيو بتحمام حلف خالد كبابيتات ابتقع زلوا هقرات اوروبا نايز موت تقلالا سبات قصري لعلي 30 شح كم زبصحي زقالع زلوم متن موت دحر ايطاليا تسريع بزلا اسبانيا بوش 14 ساعات 834 سبات بماتهم تقلالا قصري هيوتهم سانو لعلي 9 شح قصر استلفو دمان علي 100 شح بصحي لهم بزي كازي اب امريكا قطري بت فيروس تلخيفهم زموتونا بالعلي 4300 كب مبالو اتهاجر ايطاليان اسبانيان تختيلا زلعله متن موت تمزغبلا خوينا لام اب ايطاليا اب زحلف 24 ساعات متن موت بمزيادو قطر فيروس كورونا زموتو نابلعلي 13 شح نايستلفو دما نابلعلي 210 شح كبير لهم اذا كم زيلن كله لبدا فيروس كورونا نمكتا هاجرات اوروبا وسيدونو بزلوا من قصقاس سبات زغت تررت سقمتات أصاد 6,000 حسابات بلبدا نايت فيروس كسعب كاب زخل زنبر موت كدحنو كم زخالو زتخيرت عنا ومصنعات يانا تيرون معصاو عبيت التمرتي مقاد من قصقاسن متخابن معصاو سبورتاون بهلاون مدبات محابراو مرحاقن زامسلو تررت سقمتات كسعب زخل زنبر توساخ لبدان موتن أم مكل خال لعل إجام كم تتصاوتا كفلت تخايل اللوم تشاينا لبدا كورونا فيروس نمكاس تغطلتو ترير بوليسي نتن تريو فيروس كورونا تحيرو استغل قلن دنكا ابزوانزي كبير كسراتات او يدلن زركبه هاجرات اوروبا صبو غرايا كم زخونه كيلا تطعنا يحبروم أمريكان دبوب كوريان بقداك كفليت نايتي أبدوب كوريا عسكرو زلو سرايت أمريكا نزت صنحن فلليات كم زت صبوبو هيكالا حلوم دبوب كوريا من محضر بريزيدنت دونالد ترامب نزحاتو متن كفليت كتبصحو كم زي تخيل كوا ختقلت انت صنحت أبزو وان زقنا كم تسمعتي زقالا حزلوم مسرت تياب قربا مصاي كفرم كم زخل زمت زلو كلتا وسممع دبوب كوريا عمتاوي بوحدو 5 بليون دولار كتكفل يام تهاجر نتوت هدرا ووفري كتكفلو صنحت متن غنزب بأسات 1 بليون دولار كم زوسخي زقلت زلوم بزز تقطعو دوب كورياوያን باغو تقاومهم كسمع صنيحم اللهم ساتهم نتسراويت كاب هاجرهم كوص ترغاغامي صاويت كقربو كان تصنحو منغس دوب كوريا غنانت يغولهم امريكا تصتا مشارقتا دوب كوريا نمحاسب زبل مخنيات ابتا هاجر اسياويت هاجر لعلي 28 شهوت هادرات وافيرا كم زلا يفلت يقول مبارك عند علامات وتهدرا وفي ربحتات امريكا بزبان محلا مخانو تنتنتي قلصوم عطو قجلة طالبان بقداي ملوات أسرات مس منقصة أفغانستان زت اللوخنا بكتما كابول سديدوم كلتيوم وقنات أبزرك بزيه أبل مريدة أنت بتحهم مسرح ملوات أسرات أبقربا قزي خجبر مخانو تقليت اللهم منقصة أفغانستان عطو قجلة طالبان بتغلى الله أستات شدش أسرات كلها وتي مدب زالله يتم مسرح تقبارا وانتخينو أبو منقو منقصة أفغانستان تعطو قجلة زرب سلام المكياد بايتا كتاتح أمريكا سراويتا كاب أفغانستان كتوت دما باب كرحو كم زخل يمت ملوات أسرات كمون موصى سراويت أمريكا كاب أفغانستان نابزحلة في قربا قزي أمونغو أمريكان طالبان نابستبت أحسن مع قريبهم كاب زنبورو نتبتاتيهم نقصات 10 عامتها تاب أفغانستان بزقت صلاة والتهدراون تتاون قلولاو هيوت العلي 100 حسابات كم زفة تبصبات يردوم
ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ኣብ ልዕሊ ኢራንን ካልኦት ሃገራትን ኣጽኒዕዎ ዘሎ እገዳታት ኣንጻር ለበዳ ኮሮና ቫይረስ ዝካየድ ቃልሲ ንምድጋፍ ንግዚኡ ከወንዝፎ ተኽእሎታት ከም ዘሎ ተኣሚቱ ጸሓፊ ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ማይክ ፖምፒዮ ብ31 መጋቢት ኣብ ዝሃቦ ነዚ ናይ ምውንዛፍ መደብ ዝኣመተሉ ጋዜጣዊ መግለጺ ነቲ ውጥን ዝድግፍ ዝኾነ ዝሃቦ ጭብጢ ሓበሬታ የለን ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ነዚ መግለጺ ዝህብ ዘሎ ለበዳ ኮሮና ቫይረስ ፈጢርዎን ዘሎ ከቢድ ቁጠባዊ ተጽዕኖን ድስካለ ኣገልግሎታትን ኣብ ግምት ብምእታው ነቲ ቁጠባዊ እገዳታት ብሓፈሻ ናይ ኢራን ድማ ብፍላይ ከፋቕሶ ሕቡራት ሃገራትን ሓያላን ሃገራትን ጻውዒት ኣብ ዘቕርባሉ ዘለዎ እዋን እዩ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራን ኣጽኒዓቶ ብዘላ እገዳታት እቲ ሃገር ንሰብኣዊ ደገፍ ዝውዕል እታዊ ንብረት ክትገብር ዝኽልክል ብምዃኑ ካብተን ብለበዳ ኮሮና ቫይረስ ሕልፊ ካልኦት ተጠቂዐን ዝርከባ ሃገራት ዝኾነት ኢራን ኣብቲ ኣንጻሩ ተካይዶ ቃልሲ ከቢድ ብድሆታት ገጢምዋ ከም ዘሎ ይሕበር ብካልእ ወገን ንመንግስቲ ቬኔዙዌላ ካብ ስልጣን ንምእላይ ክሰርሕ ምጽንሑ ዝንገረሉ ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ብፕሬዚደንት ኒኮላስ ማዱሮ ዝምራሕ ማሕበራዊ ሰልፊ ምስ ተቃወምቲ ሰልፍታት ሃገር እፍንታዊ መንግስቲ ምስ ዝምስረት ነቲ ኣብ ልዕሊ ሃገር ጸኒዑ ዘሎ እገዳታት ናይ ምልዓል ስጉምቲ ክውሰድ ከም ዝኽእል ብ31 መጋቢት ኣፍሊጡ እንተኾነ ግን ኣብቲ ልፍንታዊ መንግስቲ ፕሬዚደንት ኒኮላስ ማዱሮ ይኹን መራሒ ተቃወምቲ ሁዋን ጓይዶ ከይህሉ ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ከም ቅድመ ኩነት ንምልዓል ኣገዳታት ኣቕሪብዎ ኣሎም እቲ ብጸሓፊት ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ማይክ ፖምፔዮ ዝተሓበረ መርገጺ ኣብ ጉዳይ ቬኔዙዌላ እታ ብተኸታታሊ እገዳታትን ክርደናን ኣሜሪካ በቲ ሓደ ምንቁልቃል ዋጋ ነዳዲ ኣብ ዓለማዊ ዕዳጋ ድማ በቲ ካልእ ቁጠባኣ ብከቢድ ተጸልዩ ዘሎ ቬኔዙዌላ ለበዳ ቫይረስ ኮሮና ንምቅላስ ከቢድ ብድሆ ገጢምዋ ኣብ ዘለወሉ እዋን እዩ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ቬኔዙዌላ ኣብ ዝሃቦ መግለጺ ነዚ ብምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ዝቐረበ ጻውዒት ኣህጉራዊ ስጋኣት ለበዳ ኮሮና ቫይረስ ተኸሲቱሉ ኣብ ዘሎ እዋን ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ጂኦፖለቲካዊ ረብሓታቱ ንምስማር ዘካየዶ ዘሎ ፈተነ እዩ ክብል ኣትሪሩ ኮኒንዎሎም ሚኒስትር ምክልኻል ሶርያ እስራኤል ብ31 መጋቢት ከም ዝተኮሰቶ ዝገለጹ ሓያሎ ሚሳይልት ዕላምኡ ከየወቕዐ ከም ዘበርዓኑ ሓቢሩ በቲ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ሰብን ይኹን ንብረት ብዛዕባ ዝወረደ ክሳራ ዝገልጽ ሓበሬታ ዘጊት የለን እቲ ንዞባ ሕሙስ ዕላማ ዝገበረ መጥቃዕትታት ሓይሊ ኣየር እስራኤል ብልዕሊ ክልል ኣየር ሊባኖስ ብምሕላፍ ከም እተኻየደዮም ሰመዚ ምክልኻል ሶርያ ዝገልጹ ሓይሊ ኣየር ሶርያ ካብ እስራኤል ዝተተኮሰ መጥቃዕቲ ሚሳይል ክምክን እዚ ናይ ፈለማ ከም ዘይኮነ ጸብጻባት ይጠቕሱ ዝኸበርኩም ተኸታተልትና ናይ ሰዓት ዜናታት ኣብ ዛዚመ ኣለኹም ዝተረፉ መደባት ቴሌቪዥን ኤርትራ ይገድፈኩም ሰላም